Shikarpur, report, Riaz Ali Mirani, Sindh games 2023 2024 sports festival Karachi جي مقابلن ۾ ضلعي شڪارپور جا ڪامياب رانديگر نوجوان شڪارپور پهتا، ڊپٽي ڪمشنر شڪارپور الطاف احمد ڇاڇڙ پاران باڊي بلڊنگ ۽ ويٽ لفٽنگ جي ڊويزنل سيڪريٽري استاد عبدالوهاب ڪاغذي جي قيادت ۾ ويٽ لفٽنگ ۽ باڊي بلڊنگ مقابلن ۾ ڪاميابي ماڻيندڙ نوجوانن جن ۾ پهرين ڪلاس جي پهرين پوزيشن گولڊ ميڊل حاصل ڪندڙ فيصل علي ڀٽو، ٽين ڪلاس ۾ پهرين پوزيشن گولڊ ميڊل حاصل ڪندڙ زين علي مبين هڪڙو، چوٿين ڪلاس ۾ ٻي پوزيشن سلور ميڊل حاصل ڪندڙ شير علي هڪڙو، پنجين ڪلاس ۾ ٽين پوزيشن خانسي برائوز ميڊل حاصل ڪندڙ رشيد احمد ڀٽو، ڇهين ڪلاس ۾ پهرين پوزيشن گولڊ ميڊل حاصل ڪندڙ محمد حسنين ساحل ڀٽو ۽ باڊي بلڊنگ سنڌ جي مقابلي ۾ ٻي پوزيشن حاصل ڪندڙ غلام فاروق مهر کي مبارڪون ڏيندي کين گلن جا هار پارايا ۽ يقين ڏياريو ته ضلعي شڪارپور ۾ باڊي بلڊنگ ۽ ويٽ لفٽنگ جا مقابلا جلد از جلد انعقاد ڪرائي نوجوانن جي ڀرپور حوصلا افزائي ڪئي ويندي. ان کان اڳ سمورا نوجوان پريس ڪلب شڪارپور پهتا جتي صحافين به کين ڀرپور داد ڏيندي کين مبارڪون ڏنيون. ان موقعي تي ويٽ لفٽنگ ضلعي جنرل سيڪريٽري شفيق احمد شيخ، افتخار احمد مهر، حسيب حيدر علي قريشي، تنوير احمد ۽ ٻيا موجود هيا.